آخر ٿيو ڇا آهي؟ ڪير ٻڌائيندو؟ ڪجهه نه، بس. شيخ پٽ شيطان جو، هندو نه مسلمان جو، لائين ٿو ڪپڙا جا هڻائي. توبه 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 ڪهڙا خواب ٿو ڏسين. سڀني کي منهنجي طرفان ايڊوانس ۾ عيد مبارڪ هجي. اي مون کي الڳ ڪٿ ڌپ ٿي اچي گونهه جي مان اچان ٿو. ليٽن مان ايندي هوندي ڌپ. مان ان گونهه جي ڳالهه نه ٿو ڪيان. روم اسپري مامون پيو ته اهو ڪري ڇڏ ته ڌپ هلي وڃي. هي جيڪو آيو آ اسان وٽ ان گونهه جي ڳالهه ٿو ڪيان. تنهنجي ڪاوڙ جائز آ علو ڀاء. مان پراڻيون ڳالهيون وسارڻ چاهيان ٿو ۽ منهنجي سالگرهه به آ. اهو نڀاڳو ڏينهن وري ڪڏهن آ؟ طارق تون ته سمجهدار آهين هنن کي سمجهاء. ڇوري اسان ڇا توکي سهراب سومري جا مائٽ ٿا لڳون ڇا؟ زندگي ۾ ڪو وڏو ڪم ڪرڻو آ ته هٿ ۾ ڇا هجڻ گهرجي؟ تنهنجي جوڻي جو فوٽو. طارق مان تمام گهڻو شرمنده آهيان پنهنجي شيطانين تي توکان معافي ٿو گهران. ٺيڪ آ توکي معاف ڪيو. سچو دوست اهو آهي جيڪو هر ڪنهن کي معاف ڪري ڇڏي ۽ دل ۾ ڪجهه به نه رکي. هاڻي جڏهن هڪ ٻئي سان دوستي ٿي وئي آ پوء ڇو نه سڀ اسان هڪ ٻئي کي پنهنجا راز ٻڌايون. علو ڀاء تون گهڻن ڇوڪرين کي تنگ ڪيو آ سچي سچي ٻڌاء. ۽ طارق تون؟ هو پاڙي واري ناهي جيڪي ٽينا. ذرا کولي ٻڌاء توسان گڏ ٻيو ڪير ڪير هوندو آ؟ اسان سڀ ملي تنگ ڪندا آهيون سڀ سڀ. موبائل شيخ اقبال ڀاء جو خير. خير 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 تون ٻڌاء. بس خير آ وچ ۾ جيڪو آ شراب جي بوتل جو سهارو وٺڻو پيو. ان بوتل ۾ هي ڦاسي پيو هئس. خبر اٿئي تنهنجو پٽ اڄڪلهه وڏا ڪم ڪري رهيو آ. ڪهڙا ڪم ٿو ڪري اڄڪلهه؟ اصل ۾ او بابا. پٽ کولي ٻڌاء. او اصل ۾. اڙي ڇورا ڪهڙا ڪم ٿو ڪري؟ مون وٽ تنهنجا سڀ ثبوت هن ۾ رڪارڊ آهن. هن جي ڳالهين کي تون ڇڏ ڏي، وڃي هڪڙو گلاس ٿڌو پاڻي جو منهنجي لاء ڀري آ. وڃان ٿو ڀري ٿو اچان، مان ته ڄڻ مفت جي گاڏي آهيان، جنهن کي ڏس ته رڳو ڪم. اڙي گلو موبائل ڏي ڪري پوندي ڏس. نه ڏيندومانء، نه ڏيندومانء. هيڏي ڪڏي هن ۾ ضروري ڪم آ منهنجو ڏي. اڄ جارگ ڪيچ ڪر. اڙي ڪري پوندي موبائل. هيڏي ڪڏي پٽ طارق. طارق پٽ هيڏي ڪڏي موبائل. اچي مامو وٺ. آ ڪري پئي موبائل.